ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە غازى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2019-يىل 11-ئاينىڭ 9-كۈنى، ھەپتىگە شەنبە. بىر كەلىمە ۋەزىيەتتىن ئېيتساق، بېرلىن تېمى ئۆرۈلگىلى 30 يىل بولدى. بۇ كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ تەبرىك سۆزى سۆزلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مەخسۇس گېرمانىيەدە زىيارەتتە بولۇپ، بېرلىن تېمى ئۆرۈلگەنلىكىنىڭ 30 يىللىقىنى خاتىرىلەش مۇراسىمىغا قاتناشتى ۋە نۇتۇق سۆزلىدى. شىنجاڭدا ئۇيغۇرلارنىڭ دەردىنى ئېغىزغا ئالدى. جۇڭگودا مۇستەبىتىزمنىڭ قىلىقلىرىنى، ئەتكەنلىرىنى، قىلغان ئەتكەنلىرىنى ئېغىزغا ئالدى. بۈگۈنكى ۋەزىيەت مانا مۇشۇنداق. ئۇنىڭ ئۈستىگە ھازىر شياڭگاڭدا يەنە نامايىشچىلارنىڭ ئەلپازى ھەرگىز بېيجىڭگە، جۇڭگو ھۆكۈمىتىگە يول قويىدىغاندەك ياكى ماقۇل دەيدىغاندەك ئەمەس. بۈگۈنكى ۋەزىيەتنىڭ ئومۇمىي كۆرۈنۈشى مانا شۇ. ھۆرمەتلىك ۋەتەنداشلار، ئەمدى لېكسىيەنىڭ ماۋزۇسىغا، ئۆزىگە، ماۋزۇغا كېلەيلى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بېرلىن تېمى ئۆرۈلگەنلىكىنىڭ 30 يىللىقىنى خاتىرىلەپ، تەبرىك نۇتقى سۆزلىدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي 11-ئاينىڭ 9-كۈنى پىرېزىدېنت ترامپنىڭ بېرلىن تېمى ئۆرۈلگەنلىكىنىڭ 30 يىللىقىنى تەبرىكلەپ سۆزلىگەن تەبرىك سۆزىنى ئېلان قىلدى. تەبرىك سۆزى مۇنداق سۆزلەندى. 1989-يىلنىڭ بۈگۈنىدە ياكى بۈگۈنكى كۈنىدە شەرقىي گېرمانىيەدىن ۋە غەربىي گېرمانىيەدىن يېتىپ كەلگەن ئوغۇل-قىز باتۇرلار ئىتتىپاقلىشىپ بىر تامنى، يەنى بېرلىن تېمىنى ئۆرۈدى. بۇ تام سوتسىيالىزملىق ئېكسپلۇئاتاتسىيە ۋە مەغلۇبىيەتنىڭ سىمۋولى ئىدى. بۇ دەۋر شەرقىي گېرمانىيەلىكلەر قوللىرىدا بولقا، بازغان ئوينىتىپ، تەقدىر ئۇلارغا تەقدىم قىلغان ئەركىنلىككە قايتا ئېرىشكەندە، پۈتۈن دۇنيا كۆزىنى ئېچىپ قاراپ تۇردى. بۈگۈن ئاشۇ مۇستەبىتىزملىق ھاكىمىيەتنىڭ قولىدا ۋاپات بولغانلارنى ئەسلىگىنىمىزدە، تېخىمۇ ئەركىن، تېخىمۇ ئادالەتكە تولغان بىر كەلگۈسىنى كاپالەتكە ئىگە قىلىش ئۈچۈن يەنە بىر قېتىم ۋەدە بېرىمىز. تەبرىك سۆزىدە مۇنداق كۆرسىتىلدى. ئاڭلاڭ بۇ سۆزنى جۇڭنەنخەي جۇما، رەئىس شى جىنپىڭ، سىزمۇ ئاڭلاپ قويۇڭ. سىزمۇ ئاڭلاپ قويۇڭ، رەئىس شى جىنپىڭ. تەبرىك سۆزىدە مۇنداق كۆرسىتىلدى. سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەملىرى ئۆتۈپ كەتتى. لېكىن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا مۇستەبىت سىياسىي ھاكىمىيەتلەر تارىخقا بەك ئۇزۇن قاراڭغۇلۇق تاشلىغان سوۋېتلارچە مۇستەبىتىزملىق ئېكسپلۇئاتاتسىيە قىلغۇچى سىياسەتنى داۋاملىق ئىشلەتمەكتە. دىققەت، جۇڭنەنخەي! مەن باشقىلارنى دىققەتكە چاقىرمايمەن. پىرېزىدېنت ترامپنىڭ تەبرىك سۆزى ئارقىلىق بۇلارنى لېكسىيە قىلىپ سۆزلەۋاتقاندا، مەن پەقەت جۇڭنەنخەينى دىققەتكە چاقىرىمەن. نېمە دەيدۇ، دىققەت قىلىڭ، جۇڭنەنخەي. تەبرىك سۆزىدە مۇنداق كۆرسىتىلدى. سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇش دەملىرى ئۆتۈپ كەتتى. لېكىن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا مۇستەبىت سىياسىي ھاكىمىيەتلەر تارىخقا بەك ئۇزۇن قاراڭغۇلۇق تاشلىغان سوۋېتلارچە مۇستەبىتىزملىق ئېكسپلۇئاتاتسىيە قىلغۇچى سىياسەتنى داۋاملىق ئىشلەتمەكتە. ئامېرىكا ۋە ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى ھەمكارلىشىپ، ئېغىشماي تىرىشچانلىق كۆرسىتىپ، تىنچلىقنى ساقلاپ ۋە ئىلگىرى سۈرۈپ، گۈللەنگەن، يەنى روناق تاپقان ئەركىنلىك ۋە دېموكراتىيە پىرىنسىپلىرىنى ئىلگىرى سۈرىمىز. بېرلىن تېمىنىڭ تارىخىي تەقدىرى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئېكسپلۇئاتاتسىيەلىك سىياسەتلەرنى يولغا قويۇۋاتقان سىياسىي ھاكىمىيەت ۋە ھۆكۈمرانلارغا ئىبرەت ۋە تەجرىبە ساۋاق بولۇپ قالسۇن. دىققەت، چوڭ نەنخەي. ھەر قانداق تۆمۈر پەردە ئەركىنلىككە ئېرىشمەكچى بولغان بىر مىللەتنىڭ پولاتتەك ئىرادىسىنى ئەبەدىي چەكلىيەلمەيدۇ. دىققەت، رەئىس شى جىنپىڭ، مۇشۇ جۈملىنى ئاڭلاپ قويۇڭ جۇمۇ. نېمە دەيدۇ پىرېزىدېنت ترامپ تەبرىك سۆزىدە؟ بېرلىن تېمى ئۆرۈلگەنلىكىنىڭ 30 يىللىقىنى تەبرىكلىگەن تەبرىك سۆزىدە پىرېزىدېنت ترامپ نېمە دەيدۇ؟ دىققەت، رەئىس شى جىنپىڭ. ھەر قانداق بىر تۆمۈر پەردە ئەركىنلىككە ئېرىشمەكچى بولغان بىر مىللەتنىڭ پولاتتەك ئىرادىسىنى ئەبەدىي چەكلىيەلمەيدۇ. تەبرىك سۆزىدە مۇنداق كۆرسىتىلدى: بېرلىن تېمى ئۆرۈلگىنىگە 30 يىل تولغان كۈنلەردە مەن گېرمانىيە خەلقىنىڭ دۆلەتنى قايتىدىن بىرلىككە كەلتۈرۈپ، گېرمانىيەنى قايتا قۇرۇش جەريانىدا قولغا كەلتۈرگەن زور تەرەققىياتلىرىنى تەبرىكلەيمەن. بىز يەنە داۋاملىق بىزنىڭ ئەڭ قەدىرلىك ئىتتىپاقدىشىمىز گېرمانىيە بىلەن ھەمكارلىشىپ، ئەركىنلىكنىڭ يالقۇنلىرى بىلەن ئۈمىد ۋە پۇرسەتنىڭ ماياكىنى ياندۇرۇپ، پۈتۈن دۇنياغا كۆرسىتەيلى. پىرېزىدېنت ترامپ تەبرىك سۆزىنىڭ ئاخىرىدا نېمە دەيدۇ؟ بىز يەنە داۋاملىق بىزنىڭ ئەڭ قەدىرلىك ئىتتىپاقدىشىمىز گېرمانىيە بىلەن ھەمكارلىشىپ، ئەركىنلىكنىڭ يالقۇنلىرى بىلەن ئۈمىد ۋە پۇرسەتنىڭ ماياكىنى ياندۇرۇپ، پۈتۈن دۇنياغا كۆرسىتەيلى.